طبیعت ٹھیک ہے نا؟ ٹھیک ہے جی۔ اج رزلٹ ہے تے کیا بنسی؟ انشاءاللہ پوزیشن ایسی کوئی۔ صحیح بنا ہے۔ تے جے نہ آئی تاں فیر؟ فیر پھانٹا۔ فیر پھانٹا۔ عبداللہ فیل ہوئی گیا، فیل ہوئی گیا۔ یہ کیا ہے؟ عبداللہ پوزیشن کی ٹرافی آلی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید ہے سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسن۔ اج بھینو بھرا عبداللہ کیتا ہے فون، تے آخنا پیا جیڑا نی اج ماڑا رزلٹ ہے، پاپا نال جلو۔ میں ہن ڈڈیال وی کم ہے، تے آخنے آں ہن عبداللہ ایسی، تے فیر اس نال جیڑا نی ہے، امید تے ہے پاس ہوئی جاسی، نی میں ہن جلیا ڈڈیال، تے عبداللہ کی پہلے کرنے آں ریسیو، ایسی گھر ساڑے۔ تے جے اگر کم ضروری ہوئی گیا، تھوڑے جی سسٹم تیز ہوئی گیا یا مکی ڈڈیال جانا پیا، تو میں جیڑا نی ہے فیر عبداللہ سکول نہ جان لگا۔ تے پر جیڑا نی ہے اس کی میں ہن اچھنا پیا، تے اس کی کرنا ریسیو۔ تے اس تو پہلے جیڑا نی ہے ماڑے چینل کی لائک، سبسکرائب اینڈ شیئر کرنا نہ بھلیائے، تے گھنٹی وی نال بجائے۔ بسم اللہ عبداللہ صاحب، کیا حال ہے؟ کچھ نہیں جی پاپا جی۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے جی۔ صحت بھی ٹھیک ہے نا؟ ٹھیک ہے جی۔ اج رزلٹ ہے تے کیا بنسی؟ انشاءاللہ پوزیشن ایسی کوئی۔ صحیح بنا ہے۔ تے جے نہ آئی تاں فیر؟ فیر پھانٹا۔ فیر پھانٹا۔ فیر مار پیسی۔ زیادہ پیسی، تھوڑی پیسی؟ زیادہ۔ زیادہ مار پیسی۔ اج تکنے آں نا، ہن جلو نا بلے بلے۔ تے جیڑا نی ہے۔ میں وی جلاں، اتھا سکول ویڈیو نی نا بنان دینے۔ چل میں وی لگا جساں۔ تے مڑی اچھی نا، تے جے کپ ہویا تے فیر جیڑا نی ہے بناساں ویڈیو ہور۔ تے جے معاملہ گڑبڑ ہویا تے فیر جیڑا نی ہے، فیر رولا ہوئی جاسی ہے۔ ٹھیک ہے نا؟ تے ہن جلے آں سدھے سکول۔ ماشاءاللہ، بھینو بھراؤ، عثمانی سپر سٹور۔ تے اساں لواساں مٹھیائی۔ جے عبداللہ نا اچھن لگا رزلٹ، تے جیڑا نی ہے، اے وی تکی سکنے آں، ماشاءاللہ، ہر چیز لگی ہوئی ہے۔ زمان چوک تو اگے جیڑا نی ہے، عثمانی سپر سٹور پر اس تو مٹھیائی کھڑساں آں، سپیشل جی۔ بھینو بھراؤ، بیٹھے ہوئے ہاں چنار فاسٹ فوڈ اپر، کوئی کھاساں چپس وغیرہ، تے کوئی نال چکن شکن کھاساں۔ تے چائی گھندی ہے مٹھیائی وی۔ بھینو بھراؤ، چائی گھندی ہے مٹھیائی وی، تے ہن جلنے آں گھر۔ تے عبداللہ کی جیڑا نی ہے دیساں باہر، یہ پاس ہونے۔ تے جیڑا عبداللہ کی میں چھوڑیا سی سکول، تے فیر میں جیڑا ادھر ڈڈیال کم سی، او وی کیتا ہے، تے نال چائی گھندی مٹھیائی۔ یہ ہن تساں گھر تے عبداللہ کی پچھنا ہے کہ کیڑی پوزیشن آئی، تے کیسا ہویا، پوزیشن آئی یا نہیں آئی، جو وی ہے نا، او تساں کی دساں ہے، تے نال عبداللہ نی جیڑا نی ہے، پاس تاں تھیا ہی ہے، ویسے ہی پاس ہے۔ تے اسی پوزیشن حوالے نال جیڑا نی ہے، تھوڑا جایا ہے۔ تے ہن جلنے آں گھر، تساں کی دسنے آں کہ کیا صورتحال ہے۔ عبداللہ فیل ہوئی گیا، فیل ہوئی گیا۔ یہ کیا ہے؟ عبداللہ پوزیشن کی ٹرافی آلی۔ بسم اللہ، واہ جی واہ، بھینو بھراؤ، میں تے نچنے واسطے تیار ہوئی گیا سا، عبداللہ جا فیل ہوئی گیا۔ تے عبداللہ جیڑا نی ہے سیکنڈ پوزیشن گھنی آندی ہے۔ عبداللہ جی بڑیاں بڑیاں مبارکاں۔ دسو، پیسے جیڑے آندے نے۔ واہ جی واہ، یہ رپورٹ کارڈ وی دسو، واہ جی واہ، یہ پیسے وی دسو نا جی، پیسے وی آئے۔ یہ انعام وچ آئے؟ اے انعام وچ آئے۔ واہ جی واہ، بھینو بھراؤ، یہ آئی گئے انعام وچ وی، یہ جلے ہن اندر۔ تے ساریاں چیزاں جیڑا نی ہے اتھا بہی تے دساں۔ ہاں جی بھینو تے بھراؤ، جیڑا نی ہے عبداللہ صابر فائنلی گھنی آئے پوزیشن۔ تے میں تے صحیح ڈانس کرنے واسطے تیار ہوئی گیا ساں کہ عبداللہ صابر گئے فیل۔ تے پروگرام فانٹ میں جیڑی نی آئی تیلے وچ ڈبوئی سی۔ تے مسئلہ ہور ہوئی گیا۔ ایہہ گل ہے نا عبداللہ جی؟ تے عبداللہ صابر اے تک، عبداللہ اے کوئی جیڑا نی ادھاری تے نی آندی کسے بندے کولوں؟ صحیح بانا ہے۔ اے تہاڑی اپنی ہے۔ نام ہی لکھا ہوا۔ کودا لکھیا؟ واقعی بھینو بھراؤ، اے عبداللہ نا نام لکھیا ہونے سامنے۔ جے عبداللہ کسا کو ادھاری نہیں آندی۔ ایہہ گل ہے نا۔ تے اے نال انعام 1000 روپیہ لبھایا۔ تے نال جیڑا نی ہے ہور 500 روپیہ وی ہور جیڑا نی ہے، اے وی لبھایا۔ تے نال رپورٹ کارڈ پورے سالے نی جیڑی نی ہے، ترے ٹیسٹاں، ایک فائنل ٹیسٹ، ایک جیڑا مڈل وچ ہونا ہے، تے ایک پہلے ہونا پرائمری۔ تے انہاں تریاں ٹیسٹاں وچوں عبداللہ پاس ہے۔ تے عبداللہ صاحب، اے مٹھیائی سپیشل۔ تے عبداللہ صاحب کی ماڑی طرفوں 500 روپیہ جی انعام وی ہے۔ اے بھینو بھراؤ تو کوئی نہ پوزیشن وی نہیں، تے نال 500 روپیہ وی دینے آں انہاں کی۔ آ پھر عبداللہ صاحب 500 روپیہ۔ تھینک یو جی پاپا جی۔ تھینک یو جی پاپا جی۔ تے ہن میں کیا دیاں، 10 روپے؟ تساں دی اوڑو جتنے مرضی۔ 5 روپے دیساں عبداللہ کی، ٹھیک ہے، راضی ہے نا؟ صحیح معنی ہے، پکی گل ہے۔ 5 روپے تاں بننے نا، ظاہری گل ہے، پھر عبداللہ ہن پاس تاں ہویا۔ پوزیشن کتنی سی عبداللہ صاحب؟ 75 روپے دیو نا۔ اے تاں چلنا ہی کوئی نہیں آنے پہ۔ اے چلے کوئی، اے نہیں چلے۔ اے چلی جاسن۔ نہیں چلے۔ بڑے تکے نا بڑا صحیح نوٹ ہے۔ اے نہیں چلنا۔ بڑا صحیح نوٹ ہے ماڑا بھرا۔ اے نہیں چلنا۔ صحیح ہے نا؟ یہ تو چلتا ہی نہیں ہے۔ تے ہن عبداللہ کی جڑا نہیں ہے، 10 روپے دینے پیسن۔ 10 روپے کے؟ اللہ چل، 50 روپے چاہیے۔ ٹھیک ہے، نہیں جڑا نہیں ہے بھینو بھراؤ، عبداللہ کی جڑا نہیں ہے، اے لو جی عبداللہ صاحب، اے تساں جڑا نہیں ہے انعام ہے 500 روپیہ، تے 50 روپیے بھائی چلو ہن اضافی نال رکھی کھڑو۔ ٹھیک ہے؟ اے نال دسو نا سارے بھیناں بھراواں کی کتنے انعام ہوئی گیا۔ اے بھیناں بھراؤ عبداللہ نے جے ہور وی پیسے، اے وی نال لاؤ، اے ہور وی پیسے ہور وی انشاءاللہ۔ تے انشاءاللہ اے ہوئی گئے نے عبداللہ صاحب نے، تکی کرو۔ واہ جی، عبداللہ نا ڈولا بھرن جاسی۔ ڈولا بھرن جاسی۔ تے جس طرح ڈولا کوئی اور ہوئی گیا پھٹا نا، تے اس نے بڑا مال جمع ہویا ہوا۔ یہ گل ہی نا عبداللہ۔ تے اے سپیشل بھیناں بھراؤ، اے مٹھیائی جڑا نہیں ہے، میں آندی سی، میکی پتہ سی عبداللہ جڑا نہیں ہے، پاس ہوئی جاسی ہے۔ تے پوزیشن نا نہیں سی پتہ، ویسے میں عبداللہ نا مذاق کرنا سا، پر میں پہلے ہی تساں کی پتہ ہے۔ تے جڑا نہیں ہے، میں اتھوں زمان چوک تو جڑا نہیں ہے، سمانی سپر سٹور پروں تے مٹھیائی آندی سی، میکی پتہ سی عبداللہ پاس ہوئی جاسی۔ ویسے میں عبداللہ نال مذاق کرنا سا پیا۔ تے عبداللہ جی، اے بسم اللہ کری، تے ایک کھاؤ۔ کیڑی کھاسو؟ برفی کھاسو، کیڑی کھاسو؟ برفی کھاسو؟ کھائی اوڑو جی، کھائی اوڑو۔ بسم اللہ، بسم اللہ۔ کھوالو جی عبداللہ صاحب۔ اے عبداللہ صاحب کی مٹھیائی کھوانے ہیں جی۔ تے اے کہہ لو جی، باہو منہ مٹھیائی۔ تے عبداللہ صاحب اچھے نمبراں چ پاس ہوئے، پوزیشن گھندی نے، تے ماشاءاللہ آخنے اگلے سال اس تو بھی مزید اچھے فرسٹ پوزیشن عبداللہ والا اگلی دفعہ جڑا نہیں ہے، فرسٹ پوزیشن گھنساں۔ تے اے عبداللہ جڑا نہیں ہے، بڑی محنت کیتی ہے۔ بھیناں بھراؤ ساڑے نال ویڈیو شامل گھٹ گھٹ ہونا رہیا۔ تے ہن عبداللہ جڑا نہیں ہے، ایزی ہوئی گیا فی الحال۔ مہینہ کھن جڑا نہیں ہن ایزی ہے۔ اس تو بعد پھر دوبارہ سکولے وچ سٹارٹ ہوئی جاسی ہے۔ دعا کرنے رہیو میں پاس ہوئی گیا۔ تساں بھینو بھراؤ، شکریہ، تساں نا دعا کرنے رہیو میں پاس ہوئی گیا ہے۔ اے جڑا نہیں ہے عبداللہ صاحب ہوراں کی اساں جڑا نہیں ہے سمجھی کنو خوشی نال ہار پائے تے تساں وی باؤ جی ہو۔ اساں عبداللہ صاحب کی بڑی نے اچھی پوزیشن گھنی تے اس وجہ سے نے کہ ہار بھی بانے پیا۔ تے ماشاءاللہ عبداللہ صاحب مزید اور محنت کرسن۔ مزید اور محنت۔ عبداللہ صاحب، ایک دفعہ پھر مبارکباد، تساں جڑا نہیں ہے سیکنڈ پوزیشن آندی، ساڑی بےعزتی نہیں کرائی ہے۔ جے عبداللہ کرانا نا بےعزتی تے پھر بڑا معاملہ خراب ہوئی جانا۔ نہیں تاں فانٹا پیا ہے۔ نہیں تاں فانٹا جانا، بڑا معاملہ خراب سا۔ تے عبداللہ جڑا نہیں ہے کم ٹائٹ کری چھوڑیا۔ ٹائٹ کری چھوڑیا تے سیکنڈ پوزیشن کنی ہے۔ عبداللہ صاحب، اے ہن مال ول ہوئی گیا، ہن ڈولے چ پئی جاسی، نہیں پینا؟ پئی جاسی۔ بھینو بھرا، ہمارے چینل کی لائک، سبسکرائب اینڈ شیئر کرنا نہ بھولیا ہے، تے نال ٹلی بھی بجائے۔ عبداللہ کیا بجائے؟ گھنٹی۔ گھنٹی بھی بجائے، جے گھنٹی نال رابطہ قائم رہنا آ۔ بھینو بھرا، جڑا نہیں ہے۔ ماشاءاللہ۔ ہیں؟ مبارک ہو۔ خیر مبارک، خیر مبارک۔ عبداللہ جڑا نہیں ہے، امی کولوں ٹرافی بھی گھنی ہے۔ عبداللہ جڑا امی کولوں جڑا نہیں ہے، انعام ہی کری رہیا۔ تے ہن جڑا نہیں ہے، عبداللہ صاحب ہن پارٹی کدوں اسی ہے باؤ پہلے؟ جلے ایڈے پیسے جمع ہو سکدا ہے۔ ول پیسے مال تاں ول ہوئی گیا، پیزا شیزا تے چکن شکن آئی سکنا نا جی؟ ہاں، 2000 آئی روپے پیزا لبنا۔ 2000 روپے نا پیزا لبنا، ظاہر گل ہے، چپس اتنے مہنگے کونی۔ صحیح۔ گزارا ہوئی جاسی، یعنی پارٹی ہوئی جاسی عبداللہ نی پھلیاں جڑا نہیں ہے کھانا کرو۔ اپنے اج عبداللہ پاس ہویا جی، تے پاس ہونے جویں خوشی وچ عبداللہ کی انعام وی دیساں جی، تے سلام کرو جی۔ واہ جی واہ۔ مبارک ہوئے جی، ماشاءاللہ، بڑی گل ہے سو تے اے سکول وچ پاس ہوئے، ماشاءاللہ عبداللہ تے اج مٹھیائی شیائی، میں آکھیا چلو میں تے پتہ لگا کہ عبداللہ پاس ہوئی گیا۔ ٹھیک ہے۔ میں چلو جی، عبداللہ نے کولے مٹھیائی تے کھانے ہیں نا۔ اتھا مٹھیائی ماشاءاللہ ڈبے بھرے ہوئے۔ ڈبے بھی، ڈبہ بھی پہلا پتہ سی عبداللہ جڑا نہیں ہے۔ اے تو بہت زبردست قسم نے جامن جناب دی۔ پاس ہوئی جاسی ہے، میں ایڈوانس کنی آیا سا۔ پہلے کنی آیا سی۔ پہلے کنی آیا سا، میکی جڑا پتہ سی عبداللہ بھی ہمیشہ پاس ہوسی ہوسی۔ اور پوزیشن جڑا نہیں ہے، عبداللہ جڑا نہیں ہے، نال پوزیشن ہی جڑا نہیں ہے، ٹرافی کنی آندی ہے، تے اے جڑا نہیں ہے، ڈبل ہوئی گیا مزہ۔ ڈبل ہوئی گیا عبداللہ۔ اگلی وار عبداللہ آنا جڑا نہیں ہے، پاپا فرسٹ پوزیشن آنساں۔ تے پھر جڑا نہیں، پھر مطلب بڑی پارٹی ہوسی۔ کتنی بڑی پارٹی ہوسی؟ ایڈی بڑی۔ ایڈی بڑی پارٹی ہوسی۔ تے بھیناں بھراں کیا آکھسیں؟ بھیناں بھرا، ماڑے بھرا نے لائک، سبسکرائب، شیئر، گھنٹی بھی بجانا۔ گھنٹی۔ گھنٹی بجانا۔ ہن عبداللہ نال نال رہسی ویڈیو چ، کیونکہ عبداللہ نے پیپر سے۔ اس بارے وچوں شارٹ سا، ویڈیو وچ نہیں اچھنا ہونا سی۔ ایہہ گل ہے۔ تے ہن عبداللہ تو نال ہی رہسیں۔ تے ویڈیو تاں جیہڑا ماشاءاللہ زبردست قسم نی بنانے ہو تساں۔ تے صحیح چلی گئی ماشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ خیر۔